اے واجہ شمارا سمجھائیناں، ٹٹ بتابکا، ٹٹ زہریگا کیچگا، اشی ہم بند چار آں۔ یعنی دو برزا دو جالا کاین، بلے انچیں شاعر ہستے چو استاد فیض محمد وڑا، پنچے ہنجران، ششے ہنجران، عین عشق پاد کئے، بلے اصل یعنی زہیریگانی بند مختصریں چاراں کایاں ختم باں۔ نی من شمارا اشی بابتا سمجھائیناں، اے چہ سیما چہ ٹپا چست بیت، زلاکا ایر کئیت، اے سرودے کہ سے ٹپیں، اے چدا چہ وقتے کہ چست بیت، ادا کہ زلا ایر کئیت۔ پدا اے تران بی کئیت تو پہ گور و باما ایر کئیت۔ زانے نا؟ اے نی پہلوان وتی شاتکانی ء چنت رندے جنت و انشاءاللہ من شمارا فیض محمد توارا ہیں گوشداریناں کہ کجا گرگائیتے، کجا ایر کاریتے۔ اولی بندا گوشدارتے۔ اے اولی بند نے کہ کسے استاد فیض محمد ء جت۔ نی دومی بند گوشدار ات۔ اے دومی بند بیت ٹٹ ء۔ اے سیمیگ ء نی گوشدار ات۔ اے سیمی بند بیت، آ دو لبز گوشت، آ وتی وشیا چہ گوشت انت، وتی کشیا چہ، بلے اے سیمی بند بیت۔ اے چارمی گے واجہ۔ اے اتک پہ گور باواں جالا ختم بیت۔ اے بیتاں ٹٹ زہیری۔ اش اتاں ٹٹ ء زہیریگ ء چار بند کہ شما چہ فیض محمد بلوچ ء توار ء گوش داشت انت۔ اے چاریں بندانی بابت ء واجہ محمد ہیبتان ء شمارا سرپدی دات کہ اے چہ سروز ء کجام تہر ء چست کنگ بنت ء کجام تہر ء رونت ہلاس بنت۔ ادا کہ اے چاریں بند جنگ بوت انت، ساز شش پیچ ء اتنت۔ نوں بیا ات ہمے زہیریگ ء سازانی توکا گوش دار ایت، چہ چاریں بنداں فیض محمد بلوچ جنت۔ ادا ساز سئے پیچ ء انت، سروز ء تار ٹپ انت، پنجگ یک پنجگی انت و شعر، بیا ات منی بیل و ہمدلیں یاراں، من مروچ نوکیں کسہ یے کاراں، ہانی شے مرید ء داستان ء شعر انت و ایشی ء طرز، لیلاڈے لیلاڈے لڈے لاڈے، لیلاڈے لیلاڈے لڈے لاڈے۔